رئيس بابا تون به دير سان ته نڀاڳن ٻارن وانگر اٿين، سو ماڻهو آيا آهن فيصلي جي لاء، يڪو ويهي ويهي ٿڪجي پيا هوندا ويچارا. هاڻي تون به تيار ٿي اڃا مس کٽ تي ويٺو هئين ته مان چوان ٿو هنن کي گهرايان. اڇل ۾ باگڙي پاڻ ۾ وڙهيا آهن، اهي آيا آهن. پوء انهن جي برادري جو مسئلو آهي، مان اهو فيصلو ڪيئن ڪندس، مان انهن جي برادري جو آهيان ڇا؟ رئيس تون چڱو مڙس آهين، ڳوٺ جو فيصلا ته سدائين تو ڪيا آهن نه. هي ٿا چون ته اسان ان کي دانهن ڏينداسين. معنيٰ مون کي پنهنجو چڱو ٿا سمجهن ڇا؟ ها. وٺي جي. او بگو باگڙي او. اي هل فيصلو ٿيندو فيصلو ٿيندو غور نه ڪر چري آهين ڇا؟ چري آهين ڇا؟ ڳالهائين دماغ خراب ٿي پيو آهي دماغ خراب اي اي دماغ خراب نه ڪر منهنجو آ. اي دماغ اڳ ۾ خراب آ مان خراب ڪان اي تون پاڻ چڱو آهين ڪي تدارڪ ڪر نه اسان جو هي ڳاٽي ۾ رن لڳي وئي وئي اي ائين نه ٿئي نه اي ڀاء. ڳاٽي ۾ ته تنهن منهنجي لڳو آهين ڳاٽي ۾ لڳي آهي. ڳالهه ته ٻڌو ڳالهه ته ٻڌو نه بابا. فيصلو فيصلو ٿيندو ها فيصلو ٿيندو. ٿڌا ٿيو ٿڌا ٿيو ته رئيس توهان جي ڳالهه ٻڌي سمجهندو پوء فيصلو ڪندو نه. اهي ڪه دکن مغلا چکن ڪري رهيو. اهو وري مغلو ٿيس مان. اي مغلو ڪي تون مرد هجين ها ڪي مرد کي ٻڌايون نه ڪي ته ڇا ٻڌايون. مغلو معنيٰ چڱو مڙس جوان مرد توکي مغلو ٿا چون. نه مغلو. ڇا ٿيو ڳالهائين ڪي مين. نه نه هن کي ته منهنجو پيء مٽيل هو هن جهڙو ڪونه هو. تو جو پيء مٽيل هو. او بگو باگڙي تون کٽ تي جتي ريس سان ويهي رهيو آهين هو چئي ٿو اعتراض آ مون کي هن ڳالهه تي. اي ڇو اسان جي عزت ناهي ڇا. بي عزت آهيون اسان ها توکان وڌيڪ اسان جي عزت اٿ ٻاهر هل ٻاهر هل اسان کي ماڻهو سلام ڪن ماڻهو عزت ڏين ماڻهو چانهه پيارين توکي ڪير ڏي اپڻ مجبوري آ رن جي ڪري هتي آيا فيصلي لاء. اي آئون به نصيبن ماري هن جي ڪري هتي آئي آهيان نه توکي مان اڌ تي به نه پڇان. بابا هي مان ٻانهون ٿو ٻڌانء فيصلو ڪرائڻ آيا هو نه. ها فيصلو ڪرائڻ آ نه ٻيو ڇا ڪرڻ آ. ها ته پوء هڪڙو هڪڙو الڳ الڳ ڳالهائيندي ته ريس مجهي پوندو اڳ ئي ويچارو ريس مجهيل آ. پوء مغلو هجي ته منهنجو ڪهڙو ڏوهه هجي. چريو آهين ڇا اهو ڪيئن ڪرين. چريو چريو مغلو. ها به هاڻي ڳالهاء. ها تون منهنجي ويهڻ تي اعتراض ڪرين نه مان اٿي بيهي ڳالهايان پر ائين نه ٿئي نه ڪي تدارڪ ٿئي نه حق مان جي ڳالهه ٿئي مغلو نه ٿي. ٿي بيهي ڳالهائيندو ته هٿن کي اهڙو ڇنڊيندو هڻي ڪو دوڏو نه ڪڍي وجهئي انهي جي ڪري چئيس ويهي ڳالهاء ته ٿڌو ڳالهائيندو. بابا ويهه ويهه منهنجا. حق مهرباني مهرباني اسان به غريب ماڻهو آهيون حق ماڻ جي ڳالهه ماڻهو ڪري اسان ڪو جهيڙي واري ڳالهه ڪانه نه تون وڏو هئين اسان بابو هئين بابو هئين ها ها اسان وڏو هئين اسان وڏو هئين ڳالهه اها هجي هاڻي اها تون سمجهه تون منهنجي زال هجين مان تنهنجو مڙس اي ڳالهه ٻڌ مثال ها اي مثال نه ٻڌين يار ڪهڙي وڏيري ٻڌ ڳالهه ٻڌ تون تون منهنجي زال هجين مان تنهنجو مڙس. ريس اي ڇا ٿيو؟ ريس ڳالهه ٻڌ نه ڪهڙو ريس آ؟ مثال ها مثال ۾ ها. اهو ڪهڙو مثال آ منهنجو مڙس مثال ڏيان نه بابا اي غريب ماڻهو سان زيادتي ٿئي ڪي مثال ڏي نه غريب ماڻهو جي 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 ڳالهه ٻڌ اسان باگڙي ماڻهو غريب ماڻهو ڳالهه ٻڌ عزت توکان وڌيڪ اسان جي ڳالهه ڳالهه ٻڌ نه عزت ڪيئن هجي هتان هل ڪي بزار هلون بزار هلون ماڻهو ڏسن ڏسون سلام توکي ڪن مونکي ڪن ائين نه ڪر نه بابا ڳالهه منهنجي ٻڌ ڏسو هاڻي هڪڙي ڳالهه ڪم ڪي تون هجي منهنجي زال مان هجان تنهنجو مڙس ڪي مان سڄو ڏينهن ڪماوان ڪي مزوري ڪيان ڪي وڃان ها نه مان ميندي به کپاوان ها ميندي به کپاوان مان پنا به ها مان گدرا به ڪيان هيڏو لوڙيان گهر ۾ اچان ٻوٿ سڄائي ويٺي هجي ڪي جوتا نه هڻان ڪي ڇا ڪيان ٻڌاء ٻڌاء نه. توکي نه ٿو چئي. ها ها. توکي نه مان مثال ڏيان زال لاء. ها ٿڌو ها ٿڌو ٿڌو. هاڻي منهنجي ڳالهه ٻڌ مان اچان گهر ۾ هي رن مون کي ڏسي ٽانڊي تي اک پئجي وئي ائين مغلو ٿئي ڇو بس بس ڇو مان ڪماوان مان پئسا آڻان ڪي مون کي نه ماني ڏي نه ڪي مون کي ٽوڪر ڏي ڪي صبح جو مان وڃان ڪي مون کي لسي به هيترڙي هيترڙي ڏي. او ڇو؟ بگو ڇو؟ بگو ڇو؟ تو ڳالهايو ريس سمجهو ها. هاڻي ٻه منٽ چپ ڪر ته وري تنهنجي مائي ڳالهائي. ها ڳالهاء ڳالهاء. اي منهنجو اندر سڙيو پيو آهي ڳالهائي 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 شرم جو ذرو ناهي هن کي. ٻڌ هي هن وانگر مثال نٿي ڏي ته مان تنهنجي زال هجان. ڪهڙا ڳالهاء. ڪمرا هن پنهنجو بيان قلمبند ڪرايو. بلڪل سائين اسان به ٻڌو تو به ٻڌو. پوء هن کي اٿارجانء ليڊيز کي جڳهه ڏي. ليڊيز ڇا هجي؟ معنيٰ مائي نالو کڻ ها رن جو ها نالو ها ليڊيز هجي ها ها ڀلي ڀلي ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ حق مان ڪري حق مان ڪري دخل مغلو نه ٿي بابا رئيس باقاعدي فيصلو ڪندو آ ته مکڻ مان ٻار ڇڪي ڪڍندو آ با مکڻ مان ٻار ڪيئن ٿيندو مکڻ ها وار ٿيندو آ پر ٻار ڀلا توکي تڪليف ڇو ٿي ٿئي مڙئي مون چيو تون ها ڪر تون پوئين پاسي هل ۽ ليڊيز کي اڳيان موڪل. اسان ڀاڳوارا هجون تو جهڙو لوسي اسان کي وڏيرو مليو ها ها شڪر آ شڪر ٿڌو ٿڌو ڳالها ڳالها اچو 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 مائي ڳالهائي ڀلي ڳالهائي پوئين تي هل پويان ڦريا پويان ڦريا گم ڪر شڪل چلي نه هجي ڪنهن ڳالهائي چلي نه هجي رئيس ڪاوڙجي پوندو پنهنجي پيء کي چپ ڪرا. ائين سمجهه آئون تنهنجي جناني هجان. الله ڪري ائين ٿئي. اهو ڪيئن ڇا ڳالهائين ڇا ڳالهائين مثال ڏنو ته خوش ٿي مان توکي چوان تون منهنجي جناني هجين تون چڙي مغلا ٿي هتي رن منهنجي ڳالهائي ته مان تنهنجي جناني هجان ته تون ڳالهائين غلطي ٿي وئي غلطي غلطي مثال ڏي هي ڏس منهنجي ٻانهن کي ڏس بگو او هتان ٿي بيهه هتان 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 ڇا نه پر ائين نه ڪر نه نه ائين نه مان هن کي چوان تون منهنجي جناني هجي چڙ کائي زبان بند ڪر زبان بند ڪر ائين نه ڳالهاء مان اڳ پوتڙو هڻي ماڻهو ماري رکيو ماري رکان زبان بند ڪر هاڻي هن جو بيان قلم بند ٿئي نه بيان ڳالهاء ڳالهاء ها محترمه ڳالهاء پنهنجي ڀاء سان وڏي سان ڳالهاء اي رئيس جي اي آئون تنهنجي مڇال جناني هجان ڀلي ڀلي. اهو ڇا ڳالهايو آهي؟ مثال جيئن اسين نه تو به ڏنو نه مان ري پوي ڇڏي ڇڏندو. اهو ڪيئن هجي؟ ها جيئن تو چيو تون منهنجي. جناني منهنجي آ ڪي چوي. اي تو جناني سان ڇا حال ڪيو آ؟ ڇا ڪيو آ؟ نه نه ڇا ڪيو آ؟ مري وئي آ. دخل ملا دخل ڪري لو. مان ري پن ڀاڳڙين جو فيصلو ڪجي ئي نه. مان ريس کي ٻانهون ٻڌي مڇر راضي ڪيو. ٿورو چپ ڪر ته ڳالهاء نه. اي تون به شرم ڪر نه جناني سان ڳالهاء. ها ها اي ڳالهاء. سڄو ڏينهن رئيس ڪنواري جناني سڄو ڏينهن ماني پچائي توکي کارائي پوء به تون رنن جي ڪڍ اي هي هيڏا گهمي هيڏا گهمي اي ڪا فضيلت آ. اي هي هي الزام هڻي الزام هي. شرم آهي توکي شرم هجي ڪهڙو شرم هجي شرم توکي آهي. اي رئيس هاڻي فيصلو ڪري وڏيري جي پاسي ۾ ويهه او وڏيرا اي رن منهنجي کي پاسي ۾ ڇو ويهاريو ڇو سوير تون ويٺو آهين تون منهنجو تون پيء مغل اي مثال طور توکي چپ ڪرا ته مان فيصلو ڪيان. جي بابل. يار تون منهنجو ڪمدار آهين نه. ها بابا. منهنجي عزت به ڪندو آهين نه. هي ڏس مان پهرين ٿو پوان هنن کي ڪٺ يار. اهو ڪهڙو فيصلو نه ڪٺ نه. ريس ڪاوڙجي پيو اهو ڪهڙو ريس اهو ريس ٿوڪو هجي ريس هجي معتبر هجي نه تون هيڏي ٿي هيڏي ٿي مان ڏسان اي ڪهڙو ريس هجي ڪهڙو ريس هجي تون معتبر هجي نه اڙي چپ.